شرفدارک، نما جند ئنا چینل سنو بلوچستان کوئٹہ اسٹیشن آن ای اٹ نما مہماندار، نما آر جے قیوم بیدار اور دا پروگرام ءِ بننگ اٹ ہُرے اور دا کہ ارے احوال بلوچستان ءِ۔ ای اینو نمے اسہ احوال اسے تیو کہ خاص انگا ہرا کہ سرمایہ کاری یعنی آسراتی کونسل، SIFC، دانا پالیسی نا رد اٹی I T نا اتنگ اٹی اور دانا برآمدات آتے ٹی ودکی بسنے۔ دا ودکی امر بسنے؟ دا ودکی دا خاطران کہ دادے اسٹیٹ بینک آف پاکستان او اسہ اعداد و شمار اس، ہرا حساب کتاب ءِ کرے، اونا بارو اٹی کہ فروری نا تو اٹی انفارمیشن ٹیکنالوجی نا ہرا کہ برآمدات آکو اوفتے ٹی 257 ملین ڈالر ودانے، ہرا کہ گدرینگوک آ سال ئنا مقابلہ ٹی 32 فیصد زیات ءِ۔ اور ہندن گدرینگوک آ مالی سال جولائی آن فروری اسکان 8 تو T I T نا برآمدات آک 15 فیصد ودانو، ہرا کہ 1.977، یعنی 1.977 ملین اسکان سر مسنے۔ گدرینگوک آ مالی سال جولائی آن فروری اسکان 8 تو T I T نا برآمدات آک 15 فیصد ودانو، ہرا کہ 1.977 بلین اسکان سر مسنو، بلین ڈالر اسکان سر مسنو۔ اور خاص انگا سرمایہ کاری سہولت کونسل، SIFC، گدرینگوک آ 8 تو ٹی، ہرا کہ 15 غان 13 مقرر کننگا، او ہم اونا ہرا کہ اہداف دوئی کننگانے، اوٹی ودکی بسنے۔ داڑان I T sector T فائدہ دو بسنے اور مالی سال 2024 کہ ہندا سال ءِ، 2024 ٹی پاکستان نا I T نا برآمدات آک مست آن زیات ودانو اور 4 بلین ڈالر اسکان سر مسنو اور دا گدرینگوک آ سال تا مقابلہ ٹی زیادہ ءُ۔ اور ہندن ٹیلی کمیونیکیشن، کمپیوٹر انفارمیشن سروسز نا برآمدات آک فروری ٹی 257 ملین ڈالر اریر اور داٹی سال بہ سال 32 فیصد ودکی بسنے۔ اور داڑان چینی کمپنی و ایلو ملک آتتون سرمایہ کاری نا حوصلہ افزائی مسنے اور ہندادے مونا تخسہ چینی کمپنیک پاکستان ٹی I T نا ساز و سامان، مینوفیکچرنگ ٹی باقاعدہ سرمایہ کاری کننگ نا ارادہ کرینو اور او کننگ ٹی ءُ، تاکہ داٹی ودکی برے اور داڑان پاکستان نا I T نا ہرا کہ شعبہ ءِ او ترقی کیک۔ تو بنسا کبو سنو بلوچستان۔